ٻچڑا اے۔ جی۔ پتر، کیا حال ہے؟ پتر اٹھی ہیں؟ جی ہاں۔ کم تے ویندے پیرے نورے ویلے کوئی تیرا سانوں ݙیکھݨا۔ نہ ساݙا کوئی سر زندہ نہ کشے۔ پتر، طبیعت خراب ہے۔ طبیعت جو خراب ہوݨا سا کیا کروں، ٻڈھیپا ہے، ہݨ مصیبت آوݨی ہے۔ برداشت کر۔ پتر، برداشت ہݨ نہیں تھیندی۔ برداشت ہݨ اساں کیا کر سڳدے؟ ہݨ ٻڈھیپا ہے، مصیبت آندی ہے۔ پتر، دوائی۔ اساں ہݨ کم تے ویندے، دوائی گھنسوں تیݙی، حالی پیسے تے کونی، کم دے حالات اوکھے ہن پئے۔ ٹھیک ہے؟ حالے تیݙے کم دے حالات اوکھے ہن۔ کیا کروں، کم لڳے تاں، کم لڳدے اپݨے بچے نا، بچے کوں نہ پالو پہلے تو سیت بلے کو جیڑھا ہݨ دوائیاں کروں ہݨ۔ پتر، سیت والا ہاں تے تیکوں آکھ۔ سیت والا بھی تیکوں کیا ہے؟ ہݨ خیر ہے، تیݙے ہݨ تیݙا ٻڈھیپا ہے، کوئی مسئلہ کوئی نہیں۔ اوئے، اوئے، یار، وقاص۔ ہاں، تے کر تے۔ اوئے، شعیب بھی جاؤ، چاہ ہوئی کو تھا پر چھاں کان کے سمائی ونڄ والا سب دے پہ کم تے۔ تے والا اتھاں کتھاں ہے پیارا سی ڈوکے۔ تو کان چھاں تے سمائی ونڄ۔ اوئے یار، چاہو تو سماؤ جو سا کم تے ونڄو، خدا دے بندے۔ دوائی گھن ݙیو پتر۔ اوئے ابا، کونی کم کائے دے سارے ویلے کھڑے پئے۔ ویلے ہی وے تساں۔ کیا کروں، کم جو کوئی نہیں۔ شوروم ہے پیا، اوندا کاریں دا شوروم ہے، او ٹھیکیدار ہے۔ او یار، کاراں کونی وی کم کونی ابا، کم نوکری ہے، کم، پتر۔ کم ہی نہیں کہنا، سویرے سویرے۔ کم ہی کونا، کتھاں ونڄے بندہ؟ چا یار۔ چاؤ، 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 چاؤ۔ چاؤ۔ سب اپݨے ٻالیں دی ہے، میݙی کائنی۔ چاؤ، چاؤ، چاؤ۔ مرݨ the time ہے۔ ہٹو جی۔ چاؤ، چاؤ، چاؤ۔ ٻال نیڑے نہیں کھڑدے۔ کیا کرے بندہ؟ ہا ہا، اوکھا ہے۔ کیا کرے، کھویندی پیویندی کشے نہیں۔ شامی آسن۔ اللہ کریسی کم لڳ پوسی انہیں دا۔ دوائی گھن ݙے۔ اے ٻچڑا ولیں کوئی نہ۔ اوئے، توں اتھائیں پیا رہ ڳئیں، توں ہلا ٹھلا کوئی نہیں۔ ٻچڑا، میں کوئی ݙیکھ تے سہی، میں اٹھی سڳاں تے واقعی۔ اچھا، 5 منٹ صبر کر، میں دھاں گھناں تیکوں تے چھاں تے سمیں۔ ٻچڑا، میں کوئی چھاں تے۔ او 2 منٹ صبر کر، ہݨ تھکا توں تے آندے پئے کم دھاں تے گھنوں۔ میں سنگتی آیا ودا ہئی۔ ہاں۔ او میرے کوں آکھ ڳئے۔ ہاں۔ ایئرپورٹ ہے۔ ہاں۔ اوں آکھے چیک اپ کرا گھنو، حکیم آیا ٻیٹھے۔ ہاں۔ میں کوئی دوائی گھن ݙے ٻچڑا۔ اچھا، رکھ، میں دھاں گھناں تیکوں چھاں تے سمیناں تے تیری دوائی دے ٻچڑا، چھاں تے تے ولا۔ 2 منٹ صبر کر، صبر کر، 2 منٹ۔ ابا، تیکوں کہہ سمایا کائنی چھاں تے۔ ٻچڑا، ہتھ ٻدھاں۔ آکھو تے تیرے ناں۔ 30,000 ہے۔ اچھا، ولا سنا میں جو دھاں گھناں آندا پیاں۔ گھن ݙے، دوائی گھن ݙے۔ اچھا، دھاں گھناں دوائی دے سچے نے تے تیرا کم وی کرݨے۔ چھاں تے۔ ملے نے چھاں تے میں دھاں گھناں، دھاں کے آندا پیا، چھاں تے سمے نے دوائی دے کچھ چاہیے تیرے بارے۔ اللہ دا نام منو، ہتھ ٻدھاں۔ اے ابا جی، دھپ ہے پئی۔ کہیں نہیں سکدا چھاں تے۔ اللہ دا واسطے ہی۔ میرے بارے سوچو جا۔ کیا سوچوں تیرے بارے؟ جیڑھا ہے، گھر ونڄے، میرے نیڑے نہیں آیا۔ ݙسو، میں کوں کیڑھی سزا ݙیندے پئے؟ کتھے ڳئے نو؟ ݙو بھائی اللہ سئیں میں کوں اینجھی اولاد نہ ݙیوے، ایویں ودا رہواں، ٹھیک ہے۔ ہیں؟ تو پڑھایا لکھایا تے سنگتی آئے شودا رپورٹاں تے ݙے ڳئے میں کوں۔ ہاں۔ تساں ایویں میں کوں دھپ تے پیاں تھیا سویر دا، میں کوں ایہو چھاں تے ولا ݙے۔ اللہ دا واسطے میں کوں۔ اے تیں کوں سمجھ۔ اے عرفان، شیبا۔ اے کݙے ڳئے وے؟ جی، جی۔ اے کوئی چھاں تے سماوݨا ہئی سویر دا پے۔ ہاں، تے اوہ تماشا بݨائی بھئی۔ میں آکھیا میں کوں 2 منٹ صبر کر، میں آندا دھاں گھناں۔ تیں کوں دھاوݨ دی پئے ڳئی، پیو دی کائنی۔ پیو دی کول تاں توں چا کے ولا سک۔ میں اونوں کلے کول چویچ کیوں تاں ڳیا پیا۔ تے وت 2 منٹ صبر نہیں تھیندا اوندے کول۔ چاؤ یار، چاؤ، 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 چاؤ۔ میرے کول تاں پیسے کونی وے، ڳالھ نہیں سی۔ اچھا، میݙا کم ہے۔ گھن ݙے، دوائی آپاں گھن ݙے، گھن ݙے۔ اچھا، گھن ݙے پیسے، میں تے صبر کر۔ میں ہک بندے کولوں پیسے منگی کھڑاں، شام تک ݙے ݙیسی انہاں کوں، ٹھیک ہے؟ یار۔ کل پرسوں تیری دوائی گھنسوں۔ نہیں تاں کوئی زہر دا گھٹ پلاؤ چا، مار سٹو میکوں۔ زہر دے پیسے تاں کونی ساکاں۔ ساݙے کولوں زہر دے پیسے کونی، تے کتھوں آنوں اساں؟ اللہ دے دی اولاد تے بر تھی۔ اچھا، میں کو جوانی دے جوڑے۔ کرینے، کرینے، تیرے بارے کرینے، 2 منٹ چا گھندے پئے، بس میں جلدے پئے تک نال گھندے۔ ݙیندے زہر دی گھٹی، بھالا اپݨا سر گھنے، ساݙا کیا ویسی؟ ٻڈھیپے ویلے دوائیاں گھن گھن اساں مر ویسوں۔ اے ہݨ اونویں نہیں ٹھیک تھیندا۔ ایندا اونویں اینڈ چلدا پئے۔ میں ایندے کولوں کیوں نہ جان چھڑواؤں۔ متاں آلی ڳالھ۔ اوئے متاں آلی ڳالھ، ہݨ تک تاں 20 سال تھئے ویندے نہیں تھیا، 20 سال تھئے سیٹ نہیں تھیا۔ اتنے پیسے لیسے۔ نئے پیسے دا ساج کاروبار کروں ہا تے اڄ اساں شہنشاہ ہوں۔ ہاں، تے اے دا چوکھے پیسے لے۔ کتھوں؟ ایہا تاں ڳالھ ہے۔ ایہا تاں ڳالھ ہے۔ لے چوکھے۔ تھوڑے لیسے۔ کیڑھے ہی آدھا کاروبار ہے؟ کار میں ویچی، میں اوندے تے لئی۔ کیا کھٹے؟ میں کیا لایا اوندے؟ نہ، نہ، کیا کھٹے؟ اوئے پیو تاں ہے۔ پیو جو ہے تاں ہݨ مردا جو پیا، مرݨ ݙے بس، ہݨ اینڈ او جو ختم تھی ڳئے۔ ایویں میں وینا دوائی، میݙی سݨو، میں وینا دوائی انہیں کولوں گھندا نا۔ بھائی توں شامی کوں آہدے پئے تیݙی دوائی گھن ہے، توں پی توں تیݙے درد آرام۔ اچھا، بھائی تیݙی ذمہ واری۔ ہاں، بس توں بس ٹھیک ہے، بس کوئی ٹینشن نہ گھنو۔ ہاں۔ ہاں ابا، دوائی گھن آ تیݙے کیتے۔ ایہا دوائی 2500 روپے دی آئی ہے۔ مہربانی۔ ہکو سیرپ ہے۔ اے ہݨ پی تے تیرے بس آرام ہے۔ ٻہوں مہنگے ڈاکٹر کول دوائی لکھوائی میں تے ولا گھن آیا۔ آرام آ ویسی۔ ہاں۔ توں پریشان نہ تھی۔ چل۔ چل۔ اے نال کھڑا چا، نال کھڑا چا، ہاں، ولا پیندا راہویں۔ اوئے کیا ہے؟ اللہ اللہ ستا پیا رہا۔ آرام آ ویسی۔ اوئے آوے۔ ٹھیک، ٹھیک، اے ہے دوائی۔ آرام آ ڳئے۔ ٹھیک۔ بس ہݨ جیڑھے نا۔ دوائی اثر ݙکھا ڳئی ہے۔ دوائی اثر ݙکھائی۔ ہݨ سکون آئی؟ ہݨ سکون ہے؟ بس ٹھیک ہے، انہاں کپڑا پاؤ۔ تیکوں سکون ہے ہݨ، پیو کوں مار۔ بابا، ہݨ اپݨے ٻالاں دے بارے سوچیندے۔ اپݨا اپݨا کم کرو ہݨ تساں۔ اعلان کرواؤ تے بابا ٹر ڳئے۔ اعلان کراؤ تے ٹر ڳئے۔ ہاں۔ چلو۔ ہݨ اعلان کرواؤ تے کوئی کہیں کوں فون فون کرو۔ فون فون جو کرݨا پئے، ٻیا سامان۔ ہاں، نہیں تاں انہاں کوں تاں سݙو، اے ساݙے شک نہ پووے نا بھئی، تساں ماری کھڑے پیو۔ اے دوائی چا کے سائیڈ تے کر، جیب وچ پائی۔ اپݨی جیب وچ پا۔ ویڈیو ݙکھاوݨ دا مقصد ایہو ہے، لہذا مہربانی کیتی کرو، اپݨے ماء پیو دی عزت کیتی کرو، انہیں دے بارے سوچا کرو۔ انہیں تہاکوں اپݨے ٻالیں دی ہوندی ہے، انہیں دی نہیں ہوندی۔ جیویں تہاکوں ٻال پیارے ہن، ماء پیو کوں وی ایویں پیارے ہوندن۔ لہذا مہربانی کر کے انہیں دی خدمت کیتی کرو۔